بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال چال ہن؟ امید کریندے ہیں ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ میں ہاں حجاب زہرا تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل مٹھی سرائیکی HZ۔ Viewers, lecture وغیرہ گھن گھدے نے، ٹائم تھیندا پئے 12 دا۔ اڄ میں سوچیندی کھڑی ہاں، اڄ میں گھر ونڄاں، پرفارما چائی ہاں، سائن کرویندی ہاں، ݙیکھو ول ویندی ہاں، کیا نام ہے، نال نال رہوے، اپڈیٹ کریندی رہساں۔ پریزنٹ۔ ویورز، پرفارما سائن کروا گھدے، اے ونڄ تے ݙیساں آفس وچ، او ایکوں ڈسپیچ کریسن، ول ایندا تھرڈ پروسیس ہوسی، او وارڈن چیک کریسی، اوں توں بعد میکوں سئیں اپروول ملسی تے گھر ونڄا ݙیسن۔ ونڄ تے جمع کرویندی ہاں۔ فارم ݙیوݨ ڳئی ہاں تے میم ڳئی ودی کتھائیں کم، جے تک میں آکھیا میں اے اخبار پڑھ گھناں، اردو ہے تاں میں پڑھݨ آ ویندے۔ ویورز، اے چیک کر گھنو، اے ٻکریاں شتوت کوں چمبڑیاں پئن۔ توبہ۔ حال تاں اے کچا ہے۔ ویورز، پرفارما تاں ݙے آئی ہاں، جے تک او سائن تھیندے، چیکنگ ویکنگ تھیندی ہوندی، او تک ہک لیکچر ہے میݙا، 1 کولوں 2 بجے تک او لیکچر وی گھن گھندی ہاں۔ تے ہوندے بعد واپس آ تے تیاری کر تے ویساں گھر۔ ہݨ فائنل تھی ڳئے کہ میں گھر ویندی پئی ہاں، میݙے نال نال رہوے۔ اڄ میں تہاکوں اپݨا گھر ݙکھیساں، اپݨی فیملی نال ملویساں۔ کل دی ہئی چھٹی تے میں بندی ہاں موڈی۔ ایویں ٻیٹھے ٻیٹھے اچانک دماغ اچ آ ڳئے کہ میں اڄ گھر ونڄاں۔ ویورز، تساں ݙٹھا ہوسی میݙے ہر ولاگ دے وچ میں تہاکوں ناشتہ وی ݙکھیندی رہندی ہاں تے سویرے the routine وی۔ اڄ میݙی سویرے دی نماز ہی نہیں تھی، میں ناشتہ ہی نہیں کیتا۔ او چھوٹی بھیݨ بریڈ گھن تے آئی ودی ہئی، تھوڑا جیہاں او کھادے می۔ میں ہک تاں او روئی نہیں ݙیندے، او ممی ڈیڈی لوگ کھاندے۔ اڄ دا ولاگ ویورز ٻہوں مزے دا ہوسی۔ میݙے ݙوہیں بھرا آندے پئن ݙیݨے ویݨے میکوں گھنݨ۔ ویورز، لاسٹ لیکچر وی تھی ڳئے، ہݨ ٹائم تھیندا پئے 2 اتے 15 منٹ۔ ویندی ہاں، جلدی جلدی تیاری کریندی ہاں، تیاری کر تے گھر۔ پہنچ ڳئی ہاں ہاسٹل۔ یونیورسٹی چوں آ تے میں نماز پڑھی ہے۔ نماز پڑھ تے ہݨ ویساں چھوٹی بھیݨ نال کھانا کھاوݨ، کیونکہ او اتھائیں ہاسٹل اچ رہسی تے میں ویندی پئی ہاں۔ اڄ کی فنکشن ہے، پتہ نہیں کیا ہے۔ چھوہریں ایویں تیار تھیاں ودن، پاپا دیاں پریاں جوئیں کولوں ودن بھریاں۔ ایکوں ݙیکھو، چٹا تھیندا پئے وے۔ ویورز، روٹی کھاوݨ کیتے پاݨی بھر گھنوں۔ پاݨی دے بغیر تہاکوں پتہ ہے روٹی نڳلیندی نہیں۔ ویورز، اے پیاریاں پیاریاں بوتلاں چیک کرو، ایندے وچ پودے۔ اڄ پکی پئی ہے چݨیاں دی دال، اے روٹی، پاݨی تے نمک۔ کھانا کھاوݨ دے بعد تہاکوں پتہ ہوسی، او جیڑھا پرفارما ݙتا ہم گھر ونڄݨ کیتے، او چا گھناں۔ اے پرفارما چا آئی ہاں، جے تک میݙے بھرا آ ونڄن ولا ویندے سے۔ ویورز، گھر ونڄݨ دی تیاری تھیندی پئی ہے زور و شور نال۔ ویورز، اگر تساں میݙی پچھلی ویڈیو ݙٹھی ہوسے تاں اوندے وچ تہاکوں پتہ ہے استری ساݙی تھی ڳئی خراب۔ اے منگ پئی آں کہیں کولوں تے گھر ونڄݨ دی تیاری کریندی پئی آں۔ میݙی تیاری تاں تھی ڳئی ہے کمپلیٹ، باقی اے چادر استری کرݨی راہندی پئی، اے چھوٹی بھیݨ کریندی کھڑی ہے۔ جے تک اے چادر استری کریندی ہے، او میں تہاکوں پچھلی ویڈیو وچ ݙسیا ہامی، جیڑھے میݙے ریگولر ویورز ہیوے، تہاکوں یاد ہوسی کہ میں اپݨے بھرا کیتے پتنگ کٹھے کیتی کھڑی ہامی۔ اے ہن، اینکوں وی چاوݨے کہیں طرح میں چا تے شاپر وچ پیندی ہاں۔ اے پتنگ وی پویج ڳئن شاپر اچ۔ شاپر ہے چھوٹا لیکن آ ڳئن، پھٹسن تاں کائنا۔ جے توݨی میں انہیں کوں کال کر گھناں، پہنچے کتھاں؟ سویر دے روانہ تھئن گھروں، حالی تک پہنچے کائنی۔ میں تاں تیار شیار تھی ڳیا ہاں، چادر وی پریس تھی ڳئی ہے، میݙے میلے کپڑے وی چا گھدم، بیگ وی بݨا گھدم، سارا تیار۔ مردی مردی بچ ڳیا، مردی ہاں وی۔ ہیں ولاگ دے چکر اچ، ویڈیو بݨاوݨ دے چکر اچ کݙے میں مرساں۔ اے ݙیکھو، سامان پیک تھی ڳئے، تیار۔ اے میرا بیگ ہے۔ چل جو۔ اے انٹری تھی ڳئی ہے میݙی۔ اے میں چھوٹی بھیݨ کوں پیسے کڈھ تے ݙتی ونڄاں۔ او شودی اتھاں کلی باقی کھڑی۔ چلو کجھ کھاسی پیسی تاں کھڑی۔ چل۔ ݙیکھ پورے ہن کائنا۔ ڳاہݨے ݙکھا۔ ڈھیر ہن؟ ہاں، ڈھیر ہن۔ ویورز، ڈور سنبھلیج ڳئی ہے، پتنگ ہیندے آئے ٻیٹھے۔ اے تلے سوہݨے۔ یکے سوہݨے ہن، ݙیکھسے تاں سہی۔ اچھا، ٹھیک۔ کھڑ ہک منٹ۔ گھر ڄل تے چیک۔ اے شودی تھئی کھڑی ہے تھئی، لیز بوتل کھوسی تے وانی تھئی دال وی کھاوی۔ آ ڳئے ڈھولو بولو میکوں گھنݨ، ہݨ میں ویندی پئی ہاں گھر۔ ویورز، پٹرول ختم تھی ڳیا، پٹرول پمپ تے رکے سے۔ اے والا، او والا؟ اے چھوٹا۔ نانگ ݙکھا۔ نانگ ݙکھا تاں ہے۔ پکڑو۔ ہاں امی۔ ویورز، آ ڳیا میں اپݨے گھر۔ امی، السلام علیکم۔ کیا حال ہے؟ میکوں کلہوکی مونجھ آئی ٻیٹھی۔ کس خوشی میں؟ اچھا، اچھا۔ پھر نا 2 دن تک بند رہے گا نا، پھر بہت مزہ آیا ہوگا۔ اماں نے وعدہ بول، اور نا بہت سارے بچے السلام علیکم۔ الحمدللہ، الحمدللہ ویورز، میں خیر خیریت نال گھر پہنچ ڳئی ہاں۔ امید کریندی ہاں تہاکوں میݙا اڄ دا ولاگ ٻہوں اچھا لڳا ہوسی۔ اگر اچھا لڳے تاں میݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو تے بیل آئیکن دے بٹن کوں دباوݨا نہ بھلائے۔ ملدے سے کل ہک نویں ولاگ دے وچ، تب تک کے لیے اللہ حافظ۔